مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ تھرکول منصوبہ ءِ دمگ ءِ دیمروئی ءُ وشحالی منصوبہ اِنت۔ تھرکول تیزی ءَ دیمروئی کنگ ءَ اِنت، یک وہدے تھر ءِ زند گوازینگ مزنیں جیڑہے بوتگ۔ تھر کوئلہ ءِ 10 کلدار ءَ یک یونٹے لین پیدا بیت۔ مروچی لین ءِ نہاد 34 کلدار ءَ سر بوتگ ءُ تھرکول نوکیں ٹیکنالوجی ءَ گوں ہمگرنچ اِنت۔ دری کارانی بنجاہی وزیر ءُ پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ تھرکول منصوبہ ءِ بندات بوگ ءَ پد مائننگ ءِ منصوبہ بندات بوتگ۔ تھرکول منصوبہ ءِ بندات بوگ ءَ پد ادا مردم ءَ روزگار رستگ۔ تھرپارکر ءِ زالبول ٹرک چلائینگ ءَ اَنت، بگر داں انجینئرنگ ءِ پڑ ءَ کار کنگ ءَ اَنت۔ تھرپارکر کار کوئلہ ءَ چہ فیصل آباد انڈسٹری ءَ چلائینگ ءَ اِنت۔ مارا دیمروئی ءِ نوکیں منصوبہ بندات کنگی اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ سی پیک پاکستان ءِ معیشت ءِ واستہ گیم چینجر اِنت۔ تھرکول ءَ چہ لین ودی کنوکانی واستہ دگانی نیٹ ورک جوڑ کنگ، پل ءُ بالی پٹ جوڑ کنگ ءِ ضرورت اِنت۔ سندھ سرکار ءَ 750 ملین ڈالر ہرچ کتگ ءُ تھر ءِ انفراسٹرکچر جوڑ کتگ۔ جیولوجیکل سروے آف پاکستان ءِ ردا تھر ءِ کوئلہ ءِ 175 ارب ٹن کوئلہ ءِ ذخائر موجود اِنت۔ سینئر سول جج غلام اکبر ءَ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءِ اشتہاری قرار دئیگ ءِ درخواست رد کتگ ءُ آئی ءِ دو بر دزگیری ءِ وارنٹ شنگ کتگ اَنت۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمدگس ءَ جست کتگ کہ انوں دزگیری ءِ وارنٹ شنگ بوتگ اَنت، ما آئی ءَ ہما دمان چوں اشتہاری قرار بدئیں؟ سندھ ءَ استیں ہور ءُ ہارانی تباہ کاریانی سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 770 ءَ سر بوتگ۔ پی ڈی ایم اے رپورٹ ءِ ردا بیران بوتگینانی تہا 325 چک، 302 مردین ءُ 143 زالبول ہوار اَنت۔ صوبہ ءَ ہار ءِ سبب ءَ 436,000 ءَ گیش مال ءُ دلوت مرتگ اَنت، 722,000 لوگ تباہ بوتگ اَنت۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ قدر ءَ کمی ءِ رد برجاہ اِنت۔ مروچی ڈالر 1 کلدارے 98 پیسہ کم بوتگ۔ چریشی ءَ پد 1 ڈالرے 218 کلدار ءَ سر بوتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ کہ نواز شریف وتی جستانی پسہ ءَ باید اِنت دئیگ بہ باں۔ مروچی آئی ءَ گوں بوتگیں ناانصافی ءِ گپ منگ بوگ ءَ اِنت، نوں کس عمران خان ءِ شکل ءَ چارگ ءَ تیار نہ اِنت۔ عمران خان پاکستان ءِ سلامتی ءَ گوں لیب کنگ بند بہ کنت، نواز شریف ءَ ڈکٹیشن نہ زرتگ، پمشکا آئی ءِ سرکار ہلاس کنگ بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ گوشتگ کہ منی ہلاف ءَ بیرگری کنگ ءُ ملک تباہ کنگ بوتگ۔ نون لیگ ءِ دور ءَ مہلوک دلجم بوتگ اَنت۔ I am F ءِ گورا روگ ءِ جاہ ءَ وت کشی کنگ ءِ گپ کنوکاں سر جہل کتگ۔ ما قومی غیرت ءِ نام ءَ کمپرومائز نہ کتگ۔ ظلم کنوکانی یک یک چیزے مہلوک ءِ دیما پیداک اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مدینہ ءِ ریاست سیاسی مذہبی آجوئی ءِ مستریں مثال اِنت۔ ریاست سیاسی مذہبی آزادی ءِ مستریں درورے ءُ مدینہ ءِ ریاست ءَ کس شد لاپ نہ وپتگ۔ میثاق مدینہ ءُ حدیبیہ ءِ قول بند تاریخ ثابت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ دنیا چہ گپ دلجم نہ بیت کہ گوں کردار ءَ دلجم کنگی اَنت۔ اے چاگرد ءَ دیمروئی کاں، آودا قانون ءِ حاکمی بیت۔ اسلام ءِ تہا معاف کنگ باز ارزشت اِنت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءَ پاکستان ءَ موسمیاتی بدلی ءِ منگ نامہ منظور بوتگ۔ اے مئے واستہ مزنیں سوبمندی اِنت۔ چین، امریکہ ءُ روس ہم پاکستان ءِ واستہ یکیں پیج ءِ سرا اتکگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ نواز شریف بگوشی کہ آئی ءَ این آر او 2022 ءَ چون رستگ؟ حسن نواز کجام رائل فیملی ءِ سیادی ءِ وارث اِنت؟ نواز شریف ءُ آئی ءِ کہول ءَ 1100 ارب کلدار رستگ، بلے سسٹم ہاموش اِنت۔ چشیں مردمے در بیایاں، اشانی مڈیانی تفصیلات ءَ دیما بیاراں۔ راولپنڈی ءَ ڈینگی ءِ نادراہی ءِ کچ 3000 ءَ سر بوتگ۔ شہر ءِ گیشتریں اسپتالانی وارڈ ڈینگی ءِ نادراہیاں پر اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50 ءَ گیش کیس رپورٹ بوتگ ءُ دو نادراہ بیران بوتگ اَنت۔ پنجگور ءِ دمگ خدابادان ءِ جاہمنندیں داد جان ءِ پنچ چک عجبیں نادراہی ءِ آماچ اَنت۔ داد جان ءِ چک ودی بوہگ ءِ 7 سال ءَ پد تر ءُ گرد ءِ قابل نہ باں، آئی ءَ چہ سرکار ءُ استمندیں مردماں گوں کمک ءِ اپیل کتگ۔